بد صحبت متعلق بد ناستا بد دوستانا بد ہم نشین بد خلق سر تعلق اگے متعلقم سورت فرقان کی پارہ نمبر 19 کی اللہ جل جلالہ یو آیات روڑے دی اللہ جل جلالہ سے فرمائی ویچکل چی دا کافران ولی انسان ولی کافری اگا صحبت کافر سری اگا پیدائش دا کفر پکور کی اگا بد خلق سر تعلقی نعوذ باللہ بدقسمتیں دا وجہ انسان دنیا نا کافر لڑشی وہ صحبت یہ غلطی گا نا اللہ جل جلالہ سورت فرقان کے سے فرمائی وَيَوْمَ يَعُضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا دب فرمائی اتخذت مع الرسول خلیلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا رب لا یزال سے فرمائی چکم خلق دنیا کی صحبت غلطی ناستا یا غلطی تعلق یا غلطی وچے قیامت پورز باندے چکل روچت شی پخپل و زانو باندے بچکون لگی اللہ فرمائی دو غصی دو وجنا وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ پخپلو لاسونو باندے با چکون لگئی افسوس بکا تمنا بکا سبوائی یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا سب فرمائی کاش چھ منگ پا دنیا کی رسول اللہ مبارک سر پا یو لار باندے روان ہوئی کاش چھ منگ دو حضور مبارک سر صحبت کھڑے ہوئی کاش چا دغا نیک صحبت نیک لمحے مونگ زایا کھڑے نوئی کاش چا دغا نیک صحبت تا مونگ دا قدر پا نگاو پا نظر باندے کتلی ہوئی اور بیا بس فرمائی یا ویلتا اے افسوس تے لیتنی کاش لم اتخذ فلانا خلیلا ویچے زان سربوئی اللہ فرمائی کاش چے پا دنیا کی ما دا آگے بد سڑی دوستانہ نوئی کھڑے التبا بیا وئی کاش چه ما اگا بد سڑائی اگا ما پا دوستے باندے کاش چه نوی نیولی زخی دا ایمان نخلاص کرما زخی دا کفر پا طرف باندے را وستما زخی دا بد عقیدے پا طرف باندے را وستما اگا خو ما تا خخ کا رکی دا اگا خو پا ظاہر باندے ما تا نیک کا رکی دا خلم اتخذ فلانا خلیلا کاش چه ما دا اگا پلانکی انسان ملگرتیا نوی کڑی کاش چه اگا سر پا صحبت کے نوی ناس کاش چه اگا سر متعلق و علیک سلیک نوی کاش چه اگا سر زا نوی ناس تا ازما خپل زان دا پارا ہم نشین نوے جوڑ کھڑائی رب لا یزال فرمائی بد صحبت اثرات نعوذ باللہ چے انسان تکل پا آخرت کے ملوشی دا افسوس بکا خدا یاد لرے دا افسوس انسان تا پکار بانے بیا نرازی اور بیا بدم رب ہوئی بس چے وکان الشیطان للانسان خزولا بس خدا پاک دا شیطان دا سیو خبیث سیزو چے دب انسان دو ککاو دبا انسان تا یو بد پزڑکی خور اچاوا یو خبا یا پزڑکی بد اور اچاوا نن شیطان اندغا کوشش تے چی یو خی انسان تا بد کا یو بد انسان تا خکا یو بد صحبت تا خکا یو خ صحبت تا بد کا یو گناہ در تا آسان کا یو گناہ در تا عام کا داغی نرستو دا توبے دا توفیق یو قسم لپتا کی تمنا وا چی چر توبہ بو باسے اور بیا چو گناہ در باندے ہو کنو بیا دے غافل کا توبے ندیم خلاص کا نو دی وجنا دغا اغا ارمان دے دغا ارزو دا چا رب لا یزال فرمائی چکو مخلقو پا دنیا کی غلط صحبتو نکڑی دی غلط ناستیا کڑی دی غلط خلقو سرائی تعلق ساتلائی ارمان بکا چکاش پا دنیا کی دغی انسان سرما دوستانا نوئی نو ما استاد پار خوصم جون دے زندگی بدا پکار دش ازما استا نیکانو صالحانو سرا ملگرتیا پیدا کرو اوی سر تعلق پیدا کرو اوی سر وقت و زندگی تی رکڑو اوی سر کینو او خپل زان دا پار دا ہم نشین خ ہم نشین انتخاب کرو